سلام كم يتوعلو زخبركم تاتلتنا نلوم غزر استدالوه زيناو مسناد وحيزنا بمسمر ترخيبنا لنا نمكت تالكم بخبري بمعدام نابنا لومي كاندي نتبسال زينا نسكر تمالي بستقبر مرمراتات شمون تزيقاتات بكورونا فيروس ملكافهم كرقاقات سنكولو تشعت دما حاويهم تفانيهم أب زواجش بركان عطلا لي أقولون على كاس نتوفري أب كلمة مرتين زملكات زت تخايدو أب زواج سمينا وقيح بحري عقاب أقرب إنسان زقدامن صبوا زيت ترغيبو وجلة طالبان مسكولن هاجرات صبوغن مسكزي زمعبلن زملنا كم سرت كم زدال فليتو ألجيريا مس موروكو زنحا زملناتات كم زبط خط بوق فليتا حدش بريزيدنت زامبيا هاكايندي هيتشيليما قال محلا فتسيمو حبريتا كاب منيستر تعنا تمالي اب موشبي ماكلات زوباتات ماكل دوبن عن سبان بستقبره ناي لابوراتوري مرمراتات شمون تزيقاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصلو نساتهم دما حموشت ابسمرا زوا ماكل كلته اب زوا دوب مالت حدا اب عرزا حنت دما بدقم حره كمون حنتي اب كرن زوب عن سبات وشيبم صنيحهم زغمزيلون كله كورونا فيروس ترخيبهم اب هوسبيتالات تعويبهم ممكن كنكبرلهم صنحو شدشته كاب زواغاش باركا سلست دما كاب زوبا ماكل بتقلالا تشعت زيغاتات حاويهم تفانيمالهم بز مسرت تقلالا قطري بكورونا فيروس تلخف زيغاتات كسعلومي شدشتشحن شدش 232 بتيحلهم شدشتشحن حموش 280 كاب زياتهم حاويهم مستفانو 37 بموت زتفليو 15 دما غنا اب هوسبيتالات تعويبهم زركوبيهم منيستر تعنا 14 نحاسه كلتا شحن 21 اب زواغاش باركا كساب كلتا شحن 30 كلهم ناي قدمه تمرت عدل زيرو خو هصانات عدل زرخلو بايتان مفتار يسرحلو خمزلو منيستر تمرتي يحبر نزخون مقبار اب اقداسنت وفري اب قدمه تمرتي كمون ولدن ممهرانن اب اتالا يقولعو كختل وزغبا ميلاتاتن زتكوره زته اب بارونتو تقانيعلو وكيل إرينا قداوي تولدن زدالو تحستو دوني كاتسهاي خطوربيا أبزوبا قشباركا حبرة السب حفشة ولدن ممهرانن دما بفلاي أو أتعالاليا قلعوك خطلو وزقباء ميلاتاتن أقداسنت وفري أب قدمة تمرتن زملكات بكفلي حفشة وتمرت استود بزته بعسر شعتن حسا أبارنتو تخايدوم علامات زته أبصوصي مصنعتن هلو كناتاتن استمركو سوتن بمدلاو أقلقلوت قدمة تمرتين أب كلو كبابيتات نمبصحن ميلاتات أتعالاليا قلعو بقبون مسراتن كم زخونة تقاليتهم منيستر تمرتي وانا دايركتر كفل حفشاو تمرتي آتو موسى حسين نايب أبزهابو مجلسي قدمة تمرتي مسرت ناي كلهم درجات تمرتس لزخونة بمتصنعتس تسنية وفرم الزقبرلو أبرئستي أب متأي قلعو زهلوهم أوتاو ترى أب محياش بقعة تمرتون لعل أستوات صوص لزلوه بعتب تتحيزو يسرحلو كم زلو أبريهم أبزوا قشواركا زرقحا أقلقلوت قدمة تمرتي زاقيتنا بكل كبابيتات بزي مبتصحو لعل قصر زلوهم قلعو ناي قدمة تمرتي عدل كم زي رخبوز تقصى آتو موسى كساب كلتا شحن 30 كلهم ناي قدمة تمرتي عدل زي رخبو هتصانات عدل زرخبولو بايتان مفتار يسرحلو خمزلو حبيروم حلافي أنفر كاريكلم آتو أبراهام رؤسهم بوغنو أبتو زوبات تساتفنت قلعو أب أقلقلوت قدمة تمرتي نمعباي عتوب سعر 5 دل بمتقاس قونو توم نقحات حبرة السب نمعباي كوسودو زلوهم تبقصوتات أبروحو قطرات أقلقلوت قدمة تمرتي مسناي مبقاتا درجات تسقعو زوهابلو بايتاك فتر التحساسيبوم اب نوزوبا غيندا زركب حرم حزاتي بمتحوار كلهم اكلاتن نبرتن بزغبرلو عقابه اب صبو كنتات كم زلو تغليصو وكيل إرينا ابراهيم نفع نزلاخو تحستو ازي برهانه أب زوا سميناو قيح بحري أب عقاب حرم حزاتي بحفشة حزاتታት دبوباون سميناون الزوبا غيندا عدما بفلاي بزكايد زلو عتوب سراح موقلاوين أقراب كمون انسساتات زغرام يسسونو خمزلو بعل سلطان أقرابن انسسا زغرامن حبيرو حلافي تبع سلطان كابيتن صحيه تغلن إيرينا بزهبو حبريتا مسلم عتاب تقرب انسساتات زغرامون يملسو خمزلو بمحبر امنو زوا قل علو زركبو انسساتات زغرام جنا منجس تماي سلز وحدم از قداي قلحتا خمزلو ازخاخيرو
ጎኒ እዚ ኣምኑ ዞባታት ጊንዳዕ ከባቢታት ዓጎምቦሳ ዓጋመዳ ጋሕቴላይን ደማስን ኣምኑ ዞባ ፎሮ ድማ ከባቢታት ሮብሮብያ ኡምለ ደናንሎን ከባቢ ገደምን ዝረአ ብርሰት ኣግራብ ንምግጣእ ስጉምቲ ይውሰድ ከም ዘሎ ዝሓበረ ካፒተን ፀሓየ ኣማራጺ ምንጪ ጸዓት ንምትእትታውን ተጠቃምነቱ ንምስፋሕን ዝካየድ ጻዕሪ ክድፍኣሉ ተላብዩ ንመደባት ምግራብ ብዝምልከት ካፒተን ፀሓየ ኣብ ጊንዳዕ ምስ ክሊማት ከባቢ ዝሳነ 100,000 ፈልስታት ከም ተዳለወ ኣመደበር ፈልሲ ማይ ሓባር እውን ተመሳሳሊ መደብ ከም ዘሎ ብምጥቃስ ኣብ ናቕፋ ኣፍ ዓበትን ባፅዕን ዝርከባ መደበራት ፈልሲ ንምስፋሕን ውጥን ስለ ዘሎ ተራ ኣመሓደርቲ ንዞባታት ክዓዝዝ ፀዊዑ እዚ ከምዚሉ እንከሎ ኣብ ሙቋም ሓምላይ ክለባት ሩኢ ገስጋስ ካብ ዘመዝገቡ ትካላት ሓላፊ ሃማቴ ኣምኑ ዞባ ጊንዳዕ መምህር ደጀን ገብሩን ኣመሓዳሪ ሓውሲ ከተማ ጋሕቴላይ ኣቶ ዘርእሰናይ ጋይምን ኣብ ዝሃብዎ ርእይቶ መደባት ምግራብ ብዝሰፍሐ መልክዑ ንኽቕፅልዎ ጎዳጉዲ ክውዒቶም ከም ዘለዉ መስመ ጅማር ክራማት ባሕሪ ድማ ፈልስታት ክተኽሉ ምዃኖም ገሊፆም ኣብ ዞባ ሰሜናዊ ቀሕ ባሕሪ ካብ ዝርከብ 107,000 ሄክታር ሕሩም ሕዛእቲ እቲ 106,000 ሄክታር ኣብ ንኡ ዞባ ጊንዳዕ ይርከብ ኣብ ንዞባ ጾሮና ንኽልተ ወርሒ ብምርባሕ ደርሁን ንህብን ዝሰልጠና ደቂ ኣንስትዮ ተመሪቐን ብ21 ነሓሰ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምረቓ ዕላማ ናይዚ ብሃማመተ ዝተወደበ ስልጠና መንእስያት በብዝምባሊኦም ሙያዊ ዓቕሚ ከጥርዩ ምዃኑ ተገሊጾም ሓላፊ ሃማመተ ዞባ ደቡብ ኣቶ ግርማይ ገብሩ ኣብ ዘስምዑ ቃል ማሕበር ዓቕምታት መንእስያት ክብ ንምባል ደረጃ ብደረጃ ዝነጥፈሉ ዘሎ ዕማም ምዃኑ ጠቒሱ ሰልጠንቲ ንዝወሰድኦ ትምህርቲ ብስራሕ ከማዕብሎ ዘኻኺሮም ሓላፊ ምምሕዳር ንዞባ ጾሮና ኣቶ ሃይለ መንገሻ ድማ ሰልጠንቲ ረኺበንኦ ዘለዋ ዕድል ናይ ስራሕ ባይታ ብምፍጣር ምንጪ ኣታዊአን ንምዕባይ ሓጋዚ ስለ ዝኾነ ብተገዳስነት ክሰርሓሉን ፍልጠተን ክብ ንምባል ክፅዕራን ተላብዩ ተመረቕቲ ብወገነን ዝቐሰመዎ ስልጠና ኣብ ዘድመዓሉ ሞያ ንኽነጥፋ ምቹእ ባይታ ዝፈጥር ኣብ ርእሲ ምዃኑ ምንጪ ቁጠባዊ ኣታዊአን ስለ ዝዕቢ ንመዛኑአን ኣርኣያ ንምዃን ኣበርቲዐን ከም ዝሰርሓሉ ገሊፀን ማዕከን መኸተ ኮቪድ-19 ምስሳን ኣብ ውሽጥን ወፃእን ዝነብሩ ዜጋታት ገንዘባዊ ወፈያ ገይሮም ካብ ሚኒስትሪ ጥዕና ብመሰረት ዝበፅሓና ሓበሬታ ሰራሕተኛታት ሚኒስትሪ ፋይናንስ ኣብ ርእስቲ ኣቐዲሞም ዘወፈይዎ 1,850,000 ናቕፋ 186,000 ናቕፋ ብምውሳኽ ንጠቕላላ ወፈይኦም ናብ 2,36,000 ክባቢሎሞ እዚ ከምዚሉ እንከሎ መሓዙት ኤርትራ ኣብ ዓባይ ብሪጣንያ እውን 3,388 ዩሮ ከም ዘበርከቱ እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣፍሊጡ ዝኸበርኩም ተኸታተልትና ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት ሒዝና ክንመለስ ኢና ምክትታልኩም ክትቀጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ጉጅለ ጣሊባን ምስ ኩለን ሃገራት ጽቡቕን ምስ ግዜ ዝምዕብልን ዝምድና ክምስርት ከም ዝደሊ ኣፈኛት ጉጅለ ዛቢሁላህ ሙጃሂድ ትማል 24 ነሓሰ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ፍሊጡ እታ ኣፈኛ ኣብ መግለፂኡ መሓዙት ዝበሃላ ሃገራት ተበግሶ ብምውሳድ ዝምድናታት ንምምስራት ብምጽዋዕ ሰራዊቶም ኣብ ኣፍጋኒስታን ዝርከብ ዲፕሎማስያዊ ማእከላት ሙሉእ ጸጥታዊ ውሕስነት ከም ዝህቡን ሓቢሮም ዝኾነ ሽበራዊ ጉጅለ እንተላይ አልቃዒዳ ንመሬት ኣፍጋኒስታን ተጠቂሙ አንጻር ዝኾነት ሃገር ሽበራዊ መጥቃዕታት ከካይድ ይኹን ንጎረባብታ ሃገራት ዝጎድእ ንጥፈታት ከካይድ ጣሊባን ከም ዘይፈቅድ ታፈኛ ሓቢሮም ዝመጽእ መንግስቲ ኣፍጋኒስታን ብመን ከም ዝምስረትን እንታይ መልክዕ ከም ዝሕዝን እንኳን ተዘየነፀረ ጣሊባን ምስ ኩሎም ፖለቲካውያን ሓይልታት ኣፍጋኒስታን ጥቡቕ ዝርርብ የካይድ ከም ዘሎ ደቂ ኣንስትዮ ድማ መሰላተን ሕሉ ከም ዝኾነ ፍሊጦም ድሮ ግዝያውያን ሚኒስትራት ኣማሓደርቲ ባንክታትን ካልኦት ትካላትን መዚዙ ዘሎ ጣሊባን ካብ ጽባሕ 26 ነሓሰ ጀሚሩ ሓያሎ ጽላታትን መንግስታዊ ኣብያተ ጽሕፈትን ንቡር ኣገልግሎት ክህቡ ከም ዝጅምሩ ብምግላጽ ሰራሕተኛታት ትካላት ጥዕና መጓዓዝያን ጸጥታን ናብ ንቡር ናይ ስራሕ ቦታኦም ክምለሱ ፀውዒሎም ጣሊባን ኣቲዎ ዘሎ መብጻዕታት ነቲ ካብ 1996 ክሳዕቲ ኣብ 2001 ብወራር ኣሜሪካ ካብ ስልጣን ዘለ ዝኽተሎ ዝነበረ ጥሩፋዊ ኣተሓሳስባን ገሰት ሰብኣዊ መሰላትን ኣብ ግምት ብምእታው ተግባራውነቱ ኣብ ምልክት ሕቶ ዝኣቱ ምዃኖም ተንተንቲ ህሉ ኩነታት ዝገልጹ ዘለዉ ዝኸምዚሉ እንከሎ መራሕቲ ብጉጅለ 7 ዝጽውዓ ሃገራት ትማል 24 ነሓሰ ንጉዳይ ኣፍጋኒስታንን ኣብ መጻኢ ዝህልዎም ሓበራዊ መርገጽን ኣተኪሮም ናይ ማንዛ ርክብ ኣካይዶም
أبتركب مراحة أمريكا، جرمن، فرنسا، بريطانيا، إيطاليا، جابان، كندا أبقداي من واح بسلاسان حد نحسز زازم مسرح موتصا زيغاتاتومن أفغاناويان تحبابرتومن كمون أبتكبارنا يتقجلة طالبان سباو مسالات كخبرن شبراو نتفتات كوغدن زاتو مبصعاتات توكيروم كم زتيو تغاليحوم انتونا قلنا أبتركب استبتح السمم مع كم زيلا مراحيت منقس جرمن أنجيلا ميركل أبزهبتو غازيتا ومقلت سفليتا ألجيريا مس موروكو زنحة زمدناتات كم زبتغت مال 24 نحاسة بوقع فليتا منيستر قدات وصاي ألجيريا رامدان لامامرا أبزهابو مقلسي موروكو أبلعلي سمز ألجيريا سلياوي متسنصان كتكايدن عطوقات تقاومت ألجيريا خدقفن بمصنحة كمون قداي معراب سهارا أبزركو وغلط أو قدات كاب قديتاتاتا خمز وخورت بمخصاص منقستو نتزمدنا كاب مبتاخ وصاي كالا أمار كم زينو ورو أفليتوم منيستر رامدان أب مجلسيو تزمدناتات كبتخ توسينو كانتلو أكلتين هاجرات زركب قنصلاوي مأكلات جن كم زي عطس أفليتوم منقست ألجيريا أب هاجروز تخست بارع مرور إيد موروكو خلو خمس خل بمأمات مستهاجر نزس نحو دبلوماسياوي زمدنا داق مجمد كجبر لمخانيو خجلت سنيهم منقست موروكو أبزوت صوم مجلسي نتبع ألجيريا زقرب له خصتات بمتساق هاجرو نحبروا معبالن بالتسجنان زوبا مغرب كم تكايدو تعري كم تقصلو الرجاجيتهم دبلوماسياوي زمدنا قرابة هاجرات ألجيريان موروكون بقداي معراب سهرة كاب مجمار شحن شعات 200 ساعات بقالوتات تسألي مسنحو زحبرو تصابات نقسنت موروكو معراب سهرة الأولوي جزءاتها مخانو خدقال سنكلا ألجيريا جن ناتسنت معراب سهرة نزك ألس جنبار بوليساريو كم تدقف يحبار أب زامبيا بعصرت شدشت نحاسة أبستخايد بريزيدنتاو مرجع 5.1 مئتاوي دمص بمركب استعوته هاكاين دي هيتشيليما تمال 24 نحاسة قال محلا فتيموم بريزيدنت هيتشيليما بتاع قاطعمي أبزوس معمدر نهاجرو كابزلو عدا بمقلقال ناب قطباوي عبيت كسغاغرا خمس سرحيو قالاتيوم فينانساوي زغبابه ناي بليونات دولار هاجراو عدا لبدا كوفيد 19 زفطرو تصاطن كالن كابتن بريزيدنت هاكاين دي هيتشيليما زبيو زلو بدهوتات مخانيوم تنتنت زعبرو زلوم مبزحتو كاب هاجراو عدا زامبيا كاب تشاينا ويدما تشايناويان فينانساويان تكالات مخانو زحبرو تصبصابات نتهاجر كاب زغت جلاجل زلو تخلو تحت مخانو يقلصوم هاجرات معراب تشاينا نتادو افريقيا تهاجر قدب زيبلو لقاح بمغرب كم تقصاصران صقاتاتا تغوحغوح كم زلان يخصا إسرائيل تمال 24 نحاسة وشمت غازة بلعل زركب علامات من قصاص حماس دبداب نفرت كايدا تدبداب ملسا قبرنايتي كاب حماس تفنو متقعت مخانو زحبرت إسرائيل من قصاص تصاوتات كسع زي كوارثة بلعل علاماتاتو تقبرو تادرا وسرحيتات كتكتسلو مخانا فليتا إسرائيل دحرتي عبز حلف ورح قنبوت بمونغونينات قبس استبتع سممع مقراز تخسي لومي نحمشاي قزيا بلعل وشمت غازة دبداب تكايد كمزلا تصابات يحبروم سراوت إسرائيل أبز حلف الثالثي مسقازة أبز دوب كوابيتات أبلعلي فلسطيناويان سلفنياتات بزخفوتو تغسي وعدو 40 حدا كم زغوصلو يذكر بسنكزي حدش معبالتات أبز حلف ورح قنبوت أب مونغو سراوت إسرائيلن حماسن استخايا ملوات كبير برد داق ما يكيولع سقات هالو باتين لعلي 10 معتات زغط سلام ملوات كبير براتن ميسايلاتن كاب كلتيهم وغنات لعل 250 قتلون كلو أشحات كم زغوصلو تصبصاباتي تغصون قبسي من زحدش كنوتات بزتتححز مخنيات مس وشمت قازا نزر رخبا مسمر رفح كم زعات صوتو مقلاصا ذكريو أب أوروبا كليماوي نوت إزتنكو حركات علغلغ أب زمت قربا عمتات بعتفتات كزايد كم زغل مصنعتاوي تصبصابات نايتا أهجر أميتهم بسنكت تريو أبتي أهجر متن وعي أبز عمت زي بحدا نتبخلت ديجري سنتيغريد كبيل الله كم صعبين دمات فتراوي حركات علغلغ هو ولاو معبلن وعن لمتر يون ناخون يمت كم زلو تم تصبصابات يردوم أما فارغ زحلف ورح حملة أبتا أهجر بحفشة أب جرمنن بلجيوم من دما بفلاي زواقع زين ورع غنزنا بزفترو علغلغ هيوت لعل 300 كم مستفز كريوم بسنكت حدقا بليونات دولار قطبا وخسارة كم زورد زحبرو تصابصابات كلماو نوصي نمقطع عتوب سقمت مزي وسد تخساراتات أب قربا غزي دقيمو كخصت كم زخل يموتوم صعبينات نايتن تفتات دق سب زفترو كلماو نوصي ببعمتو ناوسخ يمص مهلاو كقلت سنحيو
ፀቕጥደም ዘውርዶ ሰብኣዊ ክሳራታት ጥዕናዊ ፀገማትን ፊናንሳዊ ወፃኢታትን ብዕፅፍታት ብምዝያዱ ሓደ ካብ ቀንዲ ኣህጉራዊ ጥዕናዊ ፀገማት ኮይኑ ከም ዘሎ ሓድሽ ዝተኻየደ መጽናዕቲ ሓቢሮም ብዓለም ደረጃ ኣስታት 1.3 ቢልዮን ሰባት በዚ ጠንቂ ሓያሎ ቀተልቲ ሕማማት ዝኾነ ፀቕጥደም ከም ዝሳቀዩ ኣብቲ መጽናዕቲ ተጠቒሱሎም ኣብዚ ሓለፈ 30 ዓመታት ኣብ ቁጽሪ ብፀቕጥደም ዝሳቀዩ ሰባት ዝጋነን ለውጢ እኳ እንተዘይተመዝገበ ኣብተን ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት ዝያዳ ክረአ ምጅማሩ ዘሻቅል ከም ዝኾነ ተሓቢሮም ኣብ 2019 ኩቱር ፀቕጥደም ብዝጠንቆም ሕማማት ልቢ ልዕሊ 17.5 ሚልዮን ሰባት ከም ዝሞቱ ስታቲስቲካዊ ጥዕናዊ መጽናዕታት የነጽሮም ቀንዲ ጠንቂ ሕማም ፀቕጥደም ጉድለት ዝተመጣጠነ ምግብን ኣካላዊ ምንቅስቓስን ከምኡውን ወልፍታት መስተን ሽጋራን ምኽሳዕን ምዃኑ እዩ ኣብቲ መጽናዕቲ ሰፊሩ ዘሎ ዝኸበርኩም ተኸታተልትና ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ንምዝዛም ቀንዲ ነጥብታት ክደግመልኩም ትማሊ ብዝተገብረ መርመራታት 8 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ 9 ድማ ተፋንዮም ኣብ ዞባ ጋሽ ባርካ ንኣታላልያ ቆልዑን ኣገዳስነት ወፍሪ ኣብ ቅድመ ትምህርትን ዝምልከት ዘተ ተኻይዱ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዕቃበ ኣግራብን እንስሳት ዘገዳምን ጽቡቕ ውፅኢት ተረኺብዎ ጉጅለ ጣሊባን ምስ ኩለን ሃገራት ጥቡቕን ምስ ግዜ ዝምዕብልን ዝምድና ክምስርት ከም ዝደሊ ኣፍሊጡ ኣልጄርያ ምስ ሞሮኮ ዝጸንሐ ዝምድናታት ከም ዝበተኸት ብወግዒ ኣፍሊጣ ሓድሽ ፕሬዚደንት ዛምቢያ ሃካይንዴ ሂቺሌማ ቃለ መሓላ ፈጺሙ ዝኸበርኩም ተኸታተልትና ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶና በዝተፈጺሙ ብሩኽ መዓልቲ كبرات تعذبتنا كم يصنحكم ጋዜጠኛ ኤፍሬም መኮንን ዘዳለዎ ዜና ስፖርት ሒዘልኩም ቀሪበ ዘለኹ ናትናኤል ዘሚካኤልም ምክትታልኩም ድማ ብኽብሪ ዕድም ንዝኽሪ ገዳይም ስፖርተኛታት ባይታ ቴኒስ ነበር ብጉዱሳት ዝተወፈይ ዋናጭ መንዓተር ዝካየድ ዘሎ ውድድር ባይታ ቴኒስ ዝስዕብ ውፅኢት ተረኺቡ ኣሎ ኣብ ናይ 14 ዓመት ደቂ ኣንስትዮ እንከርአ ሉልያት ክስተ ካብ ደንበ ሰንበል ንሶልያና ቴድሮስ ካብ ቤት ገርግሽ 4-3 ሰምሃር መንግስታብ ካብ ደንበ ሰንበል ንኣቢጋይል ሚካኤል ካብ ቤት ገርግሽ 7 ባዶም ምስጋና ተኸለ ገርግሽ ካብ ቤት ገርግሽ ንሰለማዊ ሰለሞን ካብ ቤት ገርግሽ 6-1 ኣብ ናይ 16 ዓመት ደቂ ኣንስትዮ ህያብ ተኸለ ገርግሽ ካብ ቤት ገርግሽ ንብሌን ሚካኤል ካብ ቤት ገርግሽ 7-1 ሳሮን ልኡል ካብ ደንበ ሰንበል ንብሌን ሚካኤል ካብ ቤት ገርግሽ 7 ባዶም ዲታና ቢኒያም ካብ ደንበ ሰንበል ንሻን ኣስፋሃ ካብ ደንበ ሰንበል 7-4 ኣብ ናይ 18 ዓመት ደቂ ተባዕትዮ ቶማስ ፍሳይ ካብ ደንበ ሰንበል ንዓወት ከሰተ ካብ ቤት ገርግሽ 7-4 እሰይ ገብረ ህይወት ካብ ደንበ ሰንበል ንሙዓዝ ኣሕመድ ካብ ቤት ገርግሽ 7-1 ኣብ ናይ 16 ዓመት ደቂ ተባዕትዮ ናትናኤል ታደሰ ካብ ቤት ገርግሽ ንሳለም ዓብደልዋስዕ ካብ ቤት ገርግሽ 7-2 ናትናኤል ሚካኤል ካብ ደንበ ሰንበል ንሳሙኤል በረኸት ካብ ቤት ገርግሽ 7 ባዶም ሜሮን ደበሳይ ካብ ደንበ ሰንበል ንዮናስ ኣማረ ካብ ቤት ገርግሽ 7-5 ብዝኾነ ውፅኢት ረቲዖሞም ኣብ ዞባ ጋሽ ባርካ ኣብ ጽላት ስፖርት ንዝነጥፉ ኣባላት ኣብ መሪሕነትን ምሕደራን ስፖርት ዘተኮረ ስልጠና ተዋሂቡ በመውሃድ ክፍል ባህልን ስፖርትን ዞባ ጋሽ ባርካን ማእከል ትካላዊ ብቕዓት እምባት ካላን ዝተወደበ ስልጠና መሪሕነትን ምሕደራን ስፖርት ኣብ ጽላት ስፖርት ንዝነጥፉ ኣባላት ናይቲ ዞባ ካብ 16 ክሳብ 20 ሓሰ ኣብ ባሮንቱ ተዋሂቦም ዕላማ ናይቲ ኣብ ፌደሬሽናትን ዝተፈላለዩ ዓውድታት ስፖርትን ንዝነጥፉ ካብ 16 ንኡሳን ዞባታት ዝተዋጽኡ ሰራሕተኛታት ዝተዋህበ ስልጠና ኣብ ኣመራርሓን ምሕደራን ስፖርታዊ ንጥፈታት ዝጸንሐ ድኽመት ብምሕያሽ ስነ ፍልጠታዊ ኣገባብ ዝተኸተለ
ቅቡል ምሕደራን ትግባርን ንጥፈታት ስፖርትን ምትእታው ምዃኑ ዝተቐሰ ሓላፊ ጨንፈር ስፖርት ዞባ ጋሽ ባርካ መምህር ተስፋይ ረዲም እቲ ብማእከል ትካላዊ ብቕዓትን ባትካላ ዝተዋሃበ ስልጠና ኣብ ምምዕባል ጽፉፍን ብቑዕን ምሕደራ መደባት ብሓፈሻ ስፖርታዊ ንጥፈታት ድማ ብሓፈሻ ዘለዎ ተራ ብምግንዛብ ክድፋኣሉ ኣተሓሳሲቡ ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ጋሽ ባርካ ኣቶ ድሪስ ሳልሕ ብወገኑ እቲ ዝተዋሃበ ስልጠና ኣካል ናይቲ ብቕዓት ኣብ ምሕደራ ስፖርት ዝነጥፉ ኣባላት ምዕባይ ስፖርታዊ ንጥፈታት ናይቲ ዞባ ንምምሕያሽ ዝግበር ዘሎ ጻዕሪ ከም ዝኾነ ብምጥቃስ ተሳተፍቲ ናይቲ ስልጠና ዝቐሰሞ ሞያዊ ስልጠና ምስ ተመክሮታቱ ብምጥዓም ዓውዲ ስፖርት ናይቲ ዞባ ንምዕባይ ክጽዕሩን ዝቐሰሞ ሞያ ናብ ካልኦት ከሕልፉ ኣዘኻኺሮም እቲ ስልጠና ዝሃቡ ኣባላት ማእከል ትካላዊ ብቕዓትን ባትካላ ድማ እቲ ስልጠና ሰልጠንቲ መሰረታዊ ክእለት ምሕደራ ዘጥሪሉ ጽፉፍን ርጡብን ትካላዊ ሓበሬታ ንምትሕላፍን ናይ ምስማዕ ልምዲ ንምዕባልን ዝሕግዞም ሜላ ዝቐስምሉ ኣገዳስነት ሓበራዊ ዕዮ ዝግንዘብሉ ብግዜ ዝቕየድን ብውፅኢት ዝልክዕን መደብ ስራሕ ንምውፃእ ዝሕግዞም ኣገባብ ዝመሃርሉን ኣብ መንጎ ምሕደራን መሪሕነትን ዘሎ ፍልሊ ብግቡእ ዝርድእሉን ባይታ ዝፈጥር ምዃኑ ብምጥቃስ ኣብ ዝነጥፍሉ ዓውዲ ስፖርት እወታዊ ጽልዋ ምፍጣር ከም ዝሕግዞም ገሊጾም ኣብ መዛዘም ናይቲ ስልጠና ማሕደር ዞባ ጋሽ ባርካ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ሕሩይ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ከም ኣብ ካልኦት ጽላታት ኣብ ዓውዲ ስፖርት ዘለዉ ድኻማት ብምፍዋስ ኣብቲ ዓውዲ ለውጢ ንምምጻእ ኩሎም ኣካላት መንግስትን ሕብረተሰብን እጃሞም ከበርክቱ ከም ዝግባእ ብምጥቃስ ዝተዋሃበ ስልጠና ኣካል ናይቲ ምሕደራ ስፖርታዊ ንጥፈታት ዞባ ጋሽ ባርካ ንምምሕያሽ ዝግበር ዘሎ ጻዕሪ ከም ዝኾነ ገሊጹ ኣብ መወዳእታ ንተሳተፍቲ ናይቲ ስልጠና ምስክር ወረቐት ተዋሂቡ بمخنات حدا مسكرم جمار برتاو قالسي حزب ኤርትራ ኣብ ከተማ ባረንቱ ቅድድም ምሽከታ ፈሊሞም ለሰለስተ ዲቪዥናት ደቂ ተባዕትዮ ከምኡን ሓንቲ ጉጅለ ናይ ደቂ ኣንስትዮ ዘጠቃለለ ቅድድም ምሽከታ ብ22 ነሓስ ኣብ ከተማ ባረንቱ መጋረጁ ቀንጢጡ ዘሎም እቲ ን4 ሰናብት ክካየድ ዝተወጠነ ውድድር ፈለማ 11 ተቀዳድምቲ ሳልሳይ ዲቪዥን 45 ኪሎ ሜትር ምሽፋን ኣብ ዘካየድዎ ሓያል ውድድር ያፊት ንጉሰ ቀዳማይ ተርታ ክሕዝን ከሎ ንዕስዒቦም ድማ ኣኩ ሳልሕ በልሁር መርሃዊ ሻም መብራህቱ እሰይ ረዘነ ካብ ካልኣይ ክሳብ 5 ዘሎ ደረጃ ተማቂሎም ስዒቦም ዝተወዳደሩ ተቀዳድምቲ ካልኣይ ዲቪዥን 55 ኪሎ ሜትር ምሽፋንም ኣብ መሳርዕ ቅድድም ተረኺቦም ጾታ ካብ ፈለሙ ኣትሒዙ ብሉጽ ብቕዓት ከንጸባርቕ ዝወዓለ ተቀዳዳማይ ሄኖክ ተኸስተ ጾታ ከዛዝም 7 ዙርያ ምስተረፎን ብምልኦም ተቀዳድምቱ ዙርያ ብምዝድራብ ቀዳማይ ኮይኑ ክዕወት ከሎ ብትምሳሌ ኣሜሪካ ኣንስቲ ውድድር ድማ ተቀዳዳሚት ወደ ብርሃነ ንመወዳድርታ ዙርያ ደሪባ ካብ ውድድር ምግላፍ 7 ነጥቢ ሓፊሳ ኣብ መወዳእታ ውድድሮም ዘካይዱ ተቀዳድምቲ ቀዳማይ ዲቪዥን እዮም ነይሮም ኣብ መወዳእታ ኣብ ዘካይዱ ሓያል ቅጽበታ ውድድር ድማ ቀዳማይ ሃኒባል የማነ 7 ነጥቢ ካልኣይ በረኸት መሓሪ 5 ነጥቢ ሳልሳይ ምስግና ካሕሳይ 4 ነጥቢ ራብዓይ ዓይኖም ኣማረ 3 ነጥቢ ብምሁላል ተዓወቱ ኮይኖም ክብራት ተዓዘብትና ንሎም ዕለት ዝተዳለወ ዜና ስፖርት ኣብዚ ተፈጺሙሎ ምስ ካልእ መደባት ቴሌቪዥን ኤርቲቪ ንገርፈኩም ብወገነይ ሰላም